ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى اله وصحبه ومن تبعهم باحسان الى يوم الدين. اما بعد، فان اصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيله: وأنيبوا إلى ربكم وأسلموا له. سرجم توصيف تعريف بزرگی و واجهی هما یکین ذات واسطایند که آئی و تی تمام مخلوقانی تها و تی اگنج مخلوقانی تها انسان را و تی بہتر مخلوق و شرطر مخلوق جوڑ کو و پدا هما انسان که آ مسلمانند اللہ رب العالمین گپانی زورو کان اللہ رب العالمین ہما گپی کے گشتہ پکنی آئینی کنو کان و ہما گپی کے گشتہ مکنی آئینی یلدیو کان اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپانی زورو کان بزا مسلمان آیا نا پدا چھ انسان نی تہا بہتری کرت کہ یعنی بہتری مخلوق کے ہستے ہیں انسان و انسان نی تہا بہتری مردم ہما آئین کیا مسلمان و پدا رب العالمین مسلمان نی تہا بہترین مخلوق ہمارا لیکت کہ آ عالمی دین علمی ہستا را آرا رب العالمین علم ہست پرچا کہ اللہ رب العالمین چھ درستان چھ مسترین ذات اللہ رب العالمین اللہ اکبر اللہ چھ درستان مسترین وحدی کہ اللہ چھ درستان مسترین گوڑا اللہ زانگ علم کے ہستے چھ درستان چھ مسترین علم توحید علم یعنی اللہ رب العالمین ہے زانگ علم ہما علم کہ آترا تی رب پیج داری آترا تی رب پجارا کنائی نی تو چا تی رب درست کنے آ علم کے ہستے مستر علم ہے پرچکہ اللہ رب العالمین چا درستان چی مستر ہیں و آ علم کے ہستے توحید علم اللہ رب العالمین زانگ علم آ چا درستان چی ہم مستر علم ہیں اور ہمیں پیما اللہ رب العالمین چا درستان چی عظیم تر و بلند تر ہیں اور ہمیں پیما اللہ رب العالمین زانگ علم کے ہستے آہم چا درست علمان چے عظیم ترن تو بلند ترن و آمر دم کہ توحید علم آرہ نیست گڑائی چیز اکتا یعنی انسان واسطہ علمین کیا کر رہا اللہ رب العالمین توحید علم بھی آ توحید علمہ بزانت اللہ رب العالمین توحید ہما وڑا کہ اللہ رب العالمین عبادت حق ہما وڑا عبادت بکان ہما وڑا کہ اللہ رب العالمین و تی صفات و تی اسماء بیان کرتگان ہما وڑا انسر ایمان بیاری قرآن تہا یعنی اثبات آئے بکان ہما وڑا کہ قرآن تہا یا کہ سئیں حدیث آنی تہا آئے اللہ رب العالمین و اللہ رسول ثابت کرتگان آیا ثابت بکان اور ہما کی گشتگی این نیستا آیا مطلب چی بکان آئے انی انکارا بکان گڑا بزان آکے ہستے ہیں آئی کر علم ہستے ہیں اگا نا یک مردمی و ترہ زبر انسانی گوشی کہ منی کر رہا معلومات ہا ما زبروں وڈ وڈنگ اب جان بلی آئی کر رہا اگا توحید علم نی اتوحید تہا گمراہ ہیں اتوحید علمہ نزان اسماء و صفات علمہ نزان گوڑا کہہ ہستے ہیں آ بزان کہہ ہستے ہیں گمراہ ہیں آرائی علمہ ایکارن یہ پرچہ کہ اللہ رب العالمین چھ درستا مستر ہیں آئی زانگ علم کے ہستے ہیں چھ درست ہیں علمان چھ مستر ہیں اللہ رب العالمین چھ درست ہیں عظیم تر ہیں اللہ رب العالمین زانگ علم چھ عید کے درست ہیں علمان چھ عظیم تر ہیں علم توحید
و منیو تی واسطه هم علمیند که من تو توحیده بسکه و تی ربا درست بکنم. پرچه که من تو وحدی که و تی ربا که درست کنم گوڑا منو تو آئی عبادتا شتر کرد کنم. کل ما زاد خشیت العبد یعنی هر چیکه که گیشتر که کل ما زاد معرفت العبد بربه زاد الخشیه که مفسرین انما یخش الله من عباده العلماء تفسیر گوشن که یعنی همین که که تی اللہ رب العالمین گو مسیادی اللہ رب العالمین پجار که تی کر همین که گیشتر بو تو گیشتر کیا رزانت تو گیشتر چاہی ترس سے تو وادی که گیشتر کے چاہی ترس سے تو گیشتر چاہ ہما کاران چی وطر بچارینے کیا کارانی ناکانا گیا حکم اللہ رب العالمین داتا ہنو من بزانی که پلانی منی نزدیک مردمی منی دوست مردمی آرا پلان کاروش نبی گوڑا ما آرا که زانی آرام نزدیک چی زانی گوڑا زانی کیا یاری کاروش نبی ما کارانا کنی نو وادی که یک انسانی رب العالمین آرا که نزدیک چی زان آرا شر زانتے آئی مطلب کہ اللہ رب العالمین سیادی مضبوط ہیں گوڑا آزانت کہ کجام کارے کنگا رب العالمین راضی بھی اور کجام کارے کنگا رب العالمین ناراض بھی گوڑا آ کارا کند کہ اللہ رب العالمین راضی کن اور آ کار کہ رب العالمین ناراض کن چھے آ کارا اتر بچہ رینی اگر نا من تو بچارا بعضی انسانا چھے رب العالمین چھے دورا چھے دینا چھے دورا اور آن چین کار کنگا آیا گوشن کہ ای کار مارا رب العالمین چھے نزدیک کنا حقیقت آکار شرک حقیقت آکارانی کنگے مطلب ہے ثبوت نیستن وہ آکاران عبادت سمجھے ہو کنگایا چیا کہ آگوں رب العالمین اچھی دورا آنی ہم سیادی کے ہستے دورے سیادی ہو آدھے کہ تیو تی رب نزدک بھی گوڑا تو زانے کہ رب رچی دوست بھی ہو چھینا دوستے وہ آدھے کہ تو رب العالمین شر زانے تو گوائی اچھی نزدک بھی تو آئی عبادتہ کنے تو تی سیادی کے مضبوط بھی گوڑا تو زانے کہ رب العالمین رچی دوست ہیں اور چی نا دوست ہیں وہ دیکھے تو چاہی چی دور ہے گوڑا تو نزانے کہ رب العالمین رچی دوست ہیں تو چی نا دوست ہیں شیطان تی دلیتا ہے گوشی ہاں ایک آرہ بکان ای شر رہے عبادت تھے ای رب العالمین دوست ہیں بکانے پھدہ ایک آرہ بکان ایک آرہ مکان ہن چو تو چوتا کنے چوتا تو یک طریقے جوڑ کنے وہ حقیقتا ای وڑا نائن تو بزان تو گمراہ ہے گوڑا من تو کوشش بکنا توحید علمہ بسکا رب العالمین مطلب بارہ من تو بسکا رب العالمین بزانا رب العالمین درست بکنا کہ انسان زندگی اولی مقصد مطلب انسان رائشی زانگ اولی مسلک انسان ترائی سکک علمیند آئیشن کہ معرفت العبد ربہو تو تی ربہ بزان پرچکہ تو آئی عبادتا کنگائے تی دنیا آئے گے مقصد اشن کہ تو آئی عبادتا پکا وحدی کہ تو آرہ درست کنگا نئے تو آرہ زانگا نئے تو چون آئی عبادتا کنے تو چون زانے کہ پلان چیز آرہ دوست ہیں تو پلان چیز آرہ نادوست ہیں تو نزانے پرچہ پرچہ کہ تو ایجندہ نزانے تو چون زانے کہ پلان چیز آرہ دوست ہیں تو پلان چیز آرہ نادوست ہیں گوڑا تو تی ربہ درست بکن و تی رب علم تی کر ربی بھی گوڑا تو زانت کنے کہ آرہ رب العالمین آرہ ای چیز دوست ہیں ایک آرہ تو کنے اور رب العالمین آرہ ای چیز نادوست ہیں ایک آرہ تو نہ کنے او وطرہ دارے گوڑا منی ہوتی واسطہ علمیت کے من تو توحید علم تہا کمزوری مکنہ کوتاہی مکنہ پرچکہ یہ بنیادی علم عظیم ترین و مسترین علم ہمیشہ اللہ رب العالمین چھ درست سا مسترین اللہ رب العالمین بابت زانہ گے علم چھ درست سے علمان چھ مسترین توحید علم چھ درست سے علمان چھ مسترین وران چونکہ ما مطلب ادا احتگو رستہ گیتا کہ عبادت مطلب ہر چی کے باہر بایان کرتا کہ دعا بی بی یا کہ اللہ رب العالمین چھ درست سک بی بی اللہ رب العالمین سر بروسہ کنک بی بی اللہ رب العالمین چھے امید دارک بی بی ادرس سم بیان کنے گئے تھے یک یک کا اور من گوشت کے ادرا اللہ رب العالمین واسطہ کنے گیا عبادت ہرچی کے باہران ادرا پر رب العالمین واسطہ ہیں ہچ دگر واسطہ نہیں ادرا اللہ رب العالمین واسطہ ہیں ہن چونکہ مؤلف رحمت اللہ علیہ محمد بن عبدالوحاب رحمت اللہ علیہ وادی کے درست سانے کے ذکر کا آخر گوشی کلوها للہ تعالی ادرا اللہ رب العالمین واسطہ ہیں و دلیل قوله تعالی دلیل چیئے کہ دعا ہم چا رب العالمین بکا مدد ہم چا رب العالمین بلوٹ بروسہ ہم ہوتی رب سر بکا امید ہم چا ہوتی رب چی بیدار ثواب و سزائے اسی دلیل چیئے مطلب درست سے عبادت بار دعا پر رب العالمین کنے گیا اسی دلیل گوشی کے و ان المساجد للہ فلا تدعو مع اللہ احدا بیشک کے مساجد مساجد دے دو معنی ہیں یکی اعضاء السجود یکی اماکن السجود مطلب سجدہ ہر چی کے اعضاء کے ہستا درہا پر رب العالمین واسطہ ہیں درہا انہی تر رب العالمین دیما سجدہ کنے گئے گوڑا کے ہستے ہیں فلا تدعو مع اللہ احدا رب العالمین مطلب امراہیہ گو اللہ رب العالمین دیگا کس طرح توار مجا گوڑا تو گمراہ بے
گرہ تو کہستے مطلب نقصان تہابے کہ تو رب العالمین عبادت امراہیہ دیگر یہ عبادت بکنے او دیگر یہ رکھے ہستے توار بھیجنے اور دومی وانصرف منها شيئا لغير الله فهو مشرك كافر و ای بات ترچی کے اقسام کے استے ذکر کرتا اگر ہر کا یکی ہم چیشن پر دیگر واسطہ بکا پر غیر اللہ واسطہ بکا آ مشرکی بھی آ کافری بھی ومن يدعو مع الله الها اخر لا برهان له به انما حسابه عند رب انه لا يفلح الكافرون کہ ہر کسی کے اللہ عبادت امر اللہ امر یہ دیگر یہ توار بجا اور ای مردوم کے استے یعنی توار جنگ اللہ رب العالمین توار جنگی آئی عبادت کنگی بلے اے انسان دیگر یہ عبادت تکا اور یہ چیزیں سارا آئی کر رہے چھوڑیں ثبوتی ہے چھوڑیں دلیلی ہم نیست ہوتی آئی گپے من نارنے کے واسطہ عبادت من نارنے کے واسطہ مطلب آ سارا سر شرک کا نگائیں کہ رب العالمین حق کے رب العالمین ہے گئیں آ حق کے خالق و مالک ہے گئیں آ حق کا ایک مخلوق کی عرض دے گائیں گوڑا بزنگ کے آ سارا سر رہ دیں گوڑا من تو ای درست ہم پا رب العالمین واسطہ بکنا اور یکی ہم پا دیگر واسطہ مکنا ما ادا سربوت دیتا کہ مدد لوٹک یعنی مدد لوٹک کے ہستے تعاون کنگ یکی دو مدد چا اللہ رب العالمین چی لوٹک بی بی مشکل وحدہ مدد لوٹک چا اللہ رب العالمین چی بی بی او یکی ہما کارا انتا مدد لوٹک کہ یک مردمی یا تی کارا کرت کم تی کر را موجود ہیں تی کر را حاضر ہیں یکی تی کارا کرت کنتیں آئی چی مدد لوٹک شرین چیزیں اور آئی کمک کنگ ہم اسی ثواب ہم سک مزنی یک مسلمان امراسی چا تو مدد لوٹ گائیں کہ میں یہ کارا پکنگوں آ کارا پکنگوں کا مگرانے تو پکنے گو تو اسی طرح طرح ثواب ہم سک باز رسی ہن چونکہ اللہ رب العالمین قرآن تہا گوشی وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى نیکیں کارانی تہا نیکی کارانی تہا و تقوی خدا درسی کارانی تہا یکی دومیے مدد تا بکنے گو یکی دومیے تعاون بکنے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ وکہ اس نے گناہ کارانی تہا دشمنی کارانی تہا وہ یکی دومیہ تعاون مکنی یکی نیکیں کاری کا نگائیں ای مدد تا بکا تو گندے ایک مردمی بزگیں ای مدد تا بکا تو گندے ایک مردمی مشکلے تہائیں جنجالے تہائیں ای مدد تا بکا تو گندے ایک مردمی ارتی مدد تے ضرورت تے ای مدد تا بکا اس طرح طرح ثواب رسی پر سکے اللہ رب العالمین حکم داتا اور وہ حدیث کہ تو یکی مدد تا کے کنے رب العالمین تی مدد تا ہم کم نیکین کارانی تا تو ایک انسان یہ کمک کنے رب العالمین تی کمک کا کن شی دلیل اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تین کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخی کہ اللہ رب العالمین دا ہما وحدہ و تی بندہ مدد تہائیں ہما وحدہ کے بندہ و تی براس مدد تہائیں یعنی نیکین کارا تو تی براس کمک کا کنے و تی مسلمان کمک کا کنے اللہ رب العالمین کہستے تی کمک کا کنتے رب العالمین تو یکی واسطہ ومن یسر علی معسر ہمیں اور حدیثی ہستے کہ اگر یک مردمی تکلیف تہائیں گرانے وحدی تہائیں تو آئی واسطہ آسانی کنے آئی مدد تکنے یا کہ انچیں اسباب پیدا کنے کہ آئی واسطہ کار آسان بھی یا مشکلہ چی در کے رب العالمین کہستے ہیں تی واسطہ ہم آسانی کا رب العالمین تی واسطہ ہم تی گرانے ساتھ کے استان قیامت بھی مایا کہ دنیا ابا آئیں کہ ہستے ہیں تی واسطہ آسان کا گوڑا من تو کہ ہستا من تو یک کی دومیے مدد تا پکنا پرچا کے وعدی کہ تو دومیے مدد تا کنے آ چتائی وشیں اخلاق کا کیسے متاثر بھی اور آ ہم لوٹی کے بھئی من ہم ہوتی اخلاق کا ہنچو شوق بکنی کہ اسی وڑا کہ اے دوم یہ مدد تک نگائیں مشروع بچارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایک رن دی جنی آدمی دی کے دارے بڑھے گونے بڑھ کنگ نبو گایا گوڑا اللہ رسول اللہ دارن گے مطلب آر کمک کو دارن بڑھا کو برتو گے سا سر کو راہ ہمی جنی آدم نام گے کہ اشکنگا یک مردمی ہستن کہ ہمیں بوتاں ہمیں مہودا کے ہستاں اشان بدرد کنگائیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ آمرد منو کہ مطلب شمی بوتاں بدرد کنگاؤں اللہ رسول اللہ ہمیں حقیقت بیان کو کہ عبادت حق دار اللہ رب العالمین ہے و اے اے بوت کے ہستاں شمی وقت بنائیں تک وقت عبادت کنگائی وہ دے کہ آئی اللہ رسول اخلاق دی کہ اے مرد منی دارم بڑا کنگائیں منہ زانہ گا نہیں منی دارم بڑا کنگائیں منی مدد کنگائیں منہ گساب رکھو سر کنگائیں اے اخلاق اچھے متاثر بھو مسلمان بھو گوڑا وحدے کہ من تو ہر وحدہ گندہ کہ انسانی تکلیف تہائیں مشکل تہائیں من تو آئی مدد تا بکنا آ چمنو چتو متاثر بھی آ ہمیں کوشش کان کہ آ وطر ہم منیو تی وڑا جوڑ بکنتے من تو بزن آئی واسطہ یک مثالی بوتا آئی واسطہ یک نمونہ بوتا شر رہے من تو یکی واسطہ کا نمونہ بوتا نکنا من تو دیگر واسطہ فتنہی کم اس کم مبا
من تو بعد دیگه هر تیم به همه کوشش بکنه که دومی مردم چمنی اخلاق، دومی مردم چمنی گپا، دومی مردم چمنی نندگو پادایگا چی متاثر بی بی، تاکه آواتر هم شر بکن اور من تو شریک گندا که ایک مردمی شر رہیں، شر رہیں اخلاق، شر رہیں گپ، شر رہیں نندگو پادایگا که هستے من تو هم و تر همی ور جوڑ کنگه کوشش بکنه من تو هم که هستے چه آیا چی پسک کنتے. اور دومی ولا تعاونو علی الاثم والعدوان، دشمنی کارانی تها، گناہ کارانی تها یکی دومیے گومہ تعاون مکنے، یک مردمی دوزیہ رہ گائیں تر امرہ کنگائیں ای گومہ تر امرہ بوگی نائیں، پرچکی حرابین کاری، ای گناہ کاری، یک مردمی نشہ کنگائیں چا تو زر لوٹی تر آرہ زر دیگی نائیں پرچکی گناہ کنگائیں، یک مردمی حرابین جا گئی رہ گائیں چا تو زر لوٹی آرہ زر مدے پرچکی گناہ کنگائیں، حرابین کاری کنگائیں، تعاون کنگ شرین کارانی تہا مردمی کمک کا بکن، حرابی تہا انسان کمک کا مکن کے تو پتہ ہما حرابی کنو کنی دو تہا شمار بے، حرابی کارانی تہا انسان کمک کنوک ہما کنو کنی تہا شمار بی، تو کہ ہستے ہمیں کوشش بکن کہ ایک مردمی شرین کاری تہا ہیں ای کمک کا بکن، ایک مردمی ای کمک کا کنے اللہ تی کمک کا کن وحدی کہ اللہ رب العالمین تی کمک کا بکن گوڑا ترہ دیگے چیئے ضرورت تے، یعنی ایک بلائیں وشی و بلائیں نعمت ہے کہ تو ایک عام براسی کمک کا کنے اللہ رب العالمین تی کمک کا کن، آ مشکل تہائیں تو ای مشکل آسان کنے، ای مدد تک کنے اللہ رب العالمین تی مشکل آسان کنتے، ای وشنگ اپی سبکین کاری آسان کاری، مطلب سبکی مطلب گران نہیں آسان کاری، تو آئی مدد تک کنے اللہ رب العالمین تی مدد تک کنتے بلا ہیں وشنگ اپی بو، دومی گناہ کارانی تک ہستے انسان مدد کنگی نہیں، تو گندگاہ ایک جا گئی یک مردمی دیگر یہ بارے حرابی گب جنگائیں ای کشگ دنبائیں ای عزت دنبائیں ای مال دنبائیں، ادا ہم ترہ ای گمہ امرہ داری کنگی نہیں، ای گب راز کنگی نہیں، بلکہ حال دے گی تاکہ ای کوشش بکم، یعنی ناحق کا ای مال دنبائیں، ناحق کا ای عزت دنبائیں، ناحق کا ای قتل دنبائیں، ترہ ادا ہاں اڑے ما شما ودموتا ترہ حال دے گی نہیں، بزن تو ایش نکو ہنو مطلب گب مشہور کے پلانی جنگی چوکنگی پتہ تر گوشی بزن تو ایش نکو بزن گپ تو ایش نکو، تو چون ایش نکو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی المجالس بالامانہ کہ تو یک دیوانی تہا نشتگے دیوانی تہا ہر گپ پی بو اگپ امانتی تی کر رہا، امانت کیا ستے اسلام گوشی امانت خیانت مکان، دیوانی تہا ہر گپ پی بو اگپ تی کر رہا امانتی بیدے سے گپ صفق دم حرام او فرج حرام او اقتطاع مال بغیر حق، آ دیوانی تہا ای شور بندیو ای گب بوگائیں کہ پھلانی کشگی نا حق کا یکی کشگ دنبائیں ای پھلان کنگائیں کہ ای کشگی ہیں چوشکنگی ہیں چوشکنگی ہیں پھلان جاگر رہ بندگی کشگی ہیں تی واسطہ علمی ہے ای گب گر تی کر ای مگوش کہ ای گب منی کر امانتی حدیث تا ہستے کہ اللہ مجالس بل امانہ ادنا پرچک دیمتر حدیث گوشی اگر کشگ گب پی نا حق کا گر ای گب امانتی نہیں علمی کے برو ای گب حال بدے تاکہ آ مردم کے ہستے و ترہ رکیند بھی کنچے شنی حرابی اچھی اور دومی یک مردم یہ عزت دنبائیں ظالمی مطلب ناصر پدین و بیوکوفی انسان ہیں کہ دیگر عزت دنبائیں ای وحدہ تر ہم آ مردم حال دیے گئے کہ پلانی زی ناشر مردم چوشن کاری کا نگائیں تاکہ آ و ترہ رکیت بھی کنچے رب العالمین مدد اچھی اور دومی یکی ہے مطلب مال دنبائیں کہ پلانی مرچی پیدائیں پلان جگہ راہ بندہ لٹنی اور تو عشقوی گپارا اگب تر راز کنگی نائیں تر اگب حال دیے گئے پرچہ کہ ناحق کا مسلمانی نقص و رگائیں تی چمانی دیمائے کہ انسانی نقص و رگائیں تو گندگائے تو زانگائے پدا نہ گشگائے ایوڑ شر نائیں اسلام گشی اللہ رسول گشی وہ حدی کہ تو گندگائے کہ مطلب تھا کہ رائی پلین بوگائیں کہ پلانی کشگیے پلانی عزت پلانی مال برگیے گوڑا ترا مرد حال دیے گئے باقی حراب انکار ہر چیزی کے بھی یہ لہتے مثال تھا ہر حراب انکار دومی مردمی کمک کا حرابی تھا مکان تو حرابی تھا ای کمک کا کنا گائے اور اب زن تو راضی ہے تو لوٹ گائے کیا حرابی پی کان تو دستان وقت لوٹ گائے کہ تی براس چاہے تبرو پی کپی گڑا کیا ہستے شر انکاری بو آرہ شریع سارو سوجا ہم پکا گندے شرین کاری کا نگائیں آرہ گیشتر مدد پکا تاکہ گیشتر شریع پکا تاکہ آرہ وہ ثواب برسی اور ترہ ثواب برسی اگا حرابین کاری کے بو گوڑا وہ ترہ دور بیدار چا حرابین کارا اولی سرہ وہ تی جندہ چا حرابین کارا کے ہستے دور بیدار وہ ہمیں پیما دگری کتو گندگائیں حرابین کاری کا نگائیں آرہ سارو سوچ پکا اینا کہ ماں حرابی کا نگا نا فیلانی کا نگائیں منہ کار نہیں ترہ کار ہیں
تو اُدھا نشتگے تو گندگائے مردم حرابیں حرابیے نیم کرائے گائیں ترہ کاریں ترہ انسانانی اصلاح کنگیں ترہ مصلح بوگیں ہشکیں صالحی ہشکیں نیکی کارنا دا کہ ماں نیکو ماں وہ تکارا کنگا و ماں آگو دومیے کارنے ہرچی کنوزہ حرابی کنوزہ انہ بلکن تیو استا علمین کہ تو زانگائی کار حرابیں برار پسک کاریں اتی گپا زوری شر رہے ہیں اور اللہ جزا خیر بدا اگر نظوری تھی آدھگا گپی بلے تو وہ تھی مطلب ہما کے ہستے برو تھی گپا پیش بکا کہ ای بھئی ای کارا کے تو کانگائے ای رہ کے تو گتا ای مردمانی کی تو امرا ہے کچھ ہم وڑا کے مطلب تو آرہ سمجھا رہی نے ای شر رہے ہیں کاری نہیں ای شر رہے ہیں راہی نہیں ایشی نقصانات ہستا ایشی گناہ ای چوشیں تا کیا کارا یلا بدا اگر یلا ای دا شر رہے اگر یلا ای نہ دا ترا تی گوڑا جوست نبی اگر نہ تو گندگا یک مردمی حراب ہیں مردمی حرابی تا حرائے گائیں دیم پا حرابی آئیں او توار نگو شے گوش مانا این نمانا کارنے بلے گوڑا ترا ہم جوست کنک بھی پرچکہ تی چمانی دیم آئی کار بوتا تو موجود ہے تو زانگا ہے سرپد ہے انا زانگ دیگا چیز دی چیرین چیز دیگا چیز دی تو زانگا ہے کار بو گائیں تو آر سر سوچ نہ کنے تر جوست کنک بھی تو گوڑا ہر ٹیم وقت من تو گندا کہ دومی مردم ردین کاری کنگ آئیں دومی مردم یک چوٹیں کشکی گتا کہ آئی منزل کے ہستے ہیں خطرناک ہیں آرہ او دا نقصان رسی آرہ او دا سزا رسی آرہ او دا رب العالمین چاہی ناراض بھی گوڑا او دا کے ہستے من تو آرہ مکن بکنا اس کا نا کہ ماں وات کنگ ناو منا کارنے انہ منا وات جندہ چیئے بلکہ وات مکن دومی مردم آرہ ہم ببچا رہے ہیں پرچہ کہ یعنی ماں شما گوستگیں ہوتی ہے سلاف ہم بچارا کہ ہر ٹیم بے ایوڑ بوتگا کہ آئیں وقت ہم شری کرتا و ایوک کا وقت نہ کرتا بلکہ ایدگا مردمان ہم سکار انتگے ہن چونکہ دیستا گئے کہ ایک مردمی حرابی کنگائیں گونڈے ردی دیستا کنگائیں شتار گتا اور دومی ردی تہا تو انسانی گندے ردی کنگائیں ڈاریک نہ ہاں تو چوش کنگائیں ایکار چوشیں آکار چوشیں فتوہ دیا ایوڑ نہ لیکن اسلام گوشی ادعو الى سبیل ربک بالحکمہ حکمت گما دانائی گما ایکار کنگائے ایکار نقصانے لب ہمیں نقصانات ہم بیان کن تاکہ آرہ تو وقت مجبور بکن پسوچی بھئی ای واقعی نقصانے کارے میں کنگاؤں تاکہ کارہ وقتی علی بیدان اگر نا جذباتی بوگ مردمانی دیمارہ گر رونے ہر کنگ آرہ گیشتر مضبوط کن آکارے تھا یک حراویں کارے دوزی کنگائیں تو آرہ دیوانے تھا حقل کن گنتر دوزی کن شمانا کشتا گی چوشی کرتا گنتر دوزی کن اگر نا تو آرہ یوکا بگرے سیڑیا فبراسی زاگی پسی آکے کجا ہم یک رشتہ تو آرہ سمجھا رہے ہیں آتی گپا گیشتر زوری و وش ہم بھی کہ بھئی شرمانی گم بریں مانا سارا سوچ کنگائیں اگر نا تو آرہ بلی تو لوٹ گئے سارا سوچ مردمان دیما تو آرہ گوشت چی سمجھی شرمانی سر زد کے اگر تو سارا پدا تو سارا سوچ لوٹ گئے دونی واسطہ سارا سوچ لوٹ گئے ایو اکا تو گوشت اگل بھی کہ بھئی شرمانی گم بریں وما علینا الا البلاغ المبین وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آلہ وصحبہ اجمعین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ